اللہ سئیں فرمیندے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ۔ یاد کر سوہݨا محمد، جݙاں ابراہیم کھڑا آکھیندا ہا، ݙکھاؤ ربا میکوں مردے کیویں جیویندیں، جنہاں دی جند کڈھیندیں، ول زندگی کیویں ݙیندیں۔ اللہ فرمیندے، ابراہیم، اے کیجھاں ڳالھیں کھڑا کریندیں؟ قَالَ أَوَلَمْ تُؤْمِن، توں جو پچھدا کھڑیں جو مردے کیویں جیویندیں، کیا توں کائن نہیں منیندا میری طاقت؟ اللہ سئیں فرمائے، ابراہیم یارا، ہک ہوندے اݨ ڄاݨ، ٻیا ہوندے سب کجھ ڄاݨݨ والا۔ اݨ ڄاݨ تے شریعت دا فتویٰ کوئی نہیں ہوندا، لیکن جیڑھا ڄاݨݨ والا ہووے، اوندے اتے ساری شریعت آ ڳئی۔ مسلمانو، ہک معصوم ٻچہ ہے، اݨ بالغ، او اݨ ڄاݨ ہے۔ ٻیا بالغ لڑکا ہے، او ڄاݨݨ والا ہے۔ یارو، اگر بالغ لڑکا اٹھی تے روٹی کھاوے، ہر کوئی کوڑیج ویندے۔ اٹھی تے پیشاب کرے، ہر کوئی کوڑیج ویندے۔ لیکن جیڑھا معصوم ٻچہ ہے، او بھاویں اٹھی تے روٹی کھاوے، بھاویں اٹھی تے ضرورت ہے جیڑھی بشری، اوہا مٹاوے، بھاویں نماز دے اڳوں دھوکڑیاں کھڑا لاوے، اوندے نال کون جھیڑا لاوے؟ میاں اے اݨ ڄاݨ ہے، شریعت دا فتویٰ ایندے اتے کائے نہیں۔ اللہ سئیں فرمائے، میݙا یارا، اݨ ڄاݨ تے شریعت دا فتویٰ کوئی نہیں، لیکن جیڑھا صاحب سنڄاݨ ہووے، جینکوں اپݨے علم تے فضل دا ماݨ ہووے، ڳالھیں اونویں کرے جیویں اݨ ڄاݨ ہووے۔ میݙا یارا، کیا توں کائن نہیں منیندا؟ او نمرود نہ منے تاں نہ منے، سارا جہان نہ منے تاں نہ منے، توں ابراہیم تھی تے وی نہیں منیندا۔ اے مسلمانو، جیڑھا بندے کوں پتہ نہ ہووے تے او آکھے میکوں پتہ کائنی، اوندے تے کاوڑ کائنی لڳدی۔ جینکوں سب کجھ دا پتہ ہووے تے ولا من مچلا تھی ٻہے، ولا ہر کہیں کوں کاوڑ لڳ ویندی۔ حضرت منصور رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرین تے چھیکڑی عمر اچ آپ فرمائے نے، دعویٰ لا ٻیٹھے، انا الحق، فرمائے نے میں خدا، میکوں خدا منو۔ او تاں جیڑھی حالت اچ ہن، لیکن بادشاہ کوں کاوڑ لڳ ڳئی، خدا ساݙا وحدہ لا شریک ہے، اے وت توں خدائی دعوے پیا لیندیں، توں خدا ہئیں۔ حضرت غوث الاعظم سئیں رحمت اللہ علیہ آپ فرمیندے ہن جو منصور میں کنوں پہلے گزر ڳئے، میݙے زمانے کنوں پہلے گزر ڳئے۔ اگر میݙے زمانے چ ہووے ہا تاں میں آکھاں ہا، انا الحق نہ آکھ، حق حق آکھ، سارے کاوڑ ختم تھی ویسی۔ فرمائے نے یار، اتنی زندگی گزاری کھڑی ہے، جانی میں تیݙے وچ کھڑی ہے جو اڄ میکوں خدا منو، جݙاں میں تیݙے وچ کھڑی ہے، ولا تاں کوئی شے کائنی، نہ نہ میں کوں ہٹا چا، ولا حق حق دا نعرہ لا چا، ولا ݙیکھاں جو مخلوق کوں دیوانہ ہی بݨا چا۔ یار ایویں جو کوئی حق حق کرے، لوگ خوش تھی ٻیٹھے ہوندے ہن۔ میاں حاجی صاحب کیݙا سوہݨی عادت ہے، جئیں ویلے ݙیکھوں حق حق ٻیٹھا کریندے، اللہ اللہ ٻیٹھا کریندے، رب دی تعریف ٻیٹھا کریندے۔ فرمائے نے انہیں آکھیا، انا الحق، میکوں خدا منو۔ تے بادشاہ کوں کاوڑ آئی، بادشاہ آکھے، وے میاں، ایکوں پتھر مار مار سنگسار کر ݙیو، مار گھتو۔ او جئیں ویلے پتھر پئے مریندن تے سئیں قید اچ ہن، سارے پتھر مارݨ آئے کھڑن تے حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ آپ وی آئے کھڑن تے ولی کوں تاں ولی دا پتہ ہوندے جو میاں اے سچا ہے یا کوڑا ہے، جو اے خود نہیں الیندا پیا، ایندے وچ تاں رب الیندا۔ آپ فرمائے نے ہݨ سارے پتھر مارݨ آئے کھڑے، اگر میں پتھر نہ ماراں تاں بادشاہ میکوں سزا ݙیسے، میݙی ڳالھ نہیں منیندا، تے اے وی میکوں پتہ ہے جو اے بے قصور ہے، ایندے وچ رب پیا ٻولیندے۔ فرمائے نے اچھا او پتھر پئے مریندن، میں پھل چا ماراں، چلو ݙیکھݨ والا وی ݙیکھ گھنسے جو مریندا کھڑے، تے ہونکوں پتہ لڳسے۔ اگر اے وی نہ سمجھے ہا تاں پتھر مارے ہا، اے جیڑھا پھل کھڑا مریندے، ہیکوں تاں میݙا پتہ ہے۔ لیکن جیڑھے ویلے آپ پھل مارے، ٻنھائیں دے پتھر تے پرواہ کائنی، آپ دے پھل دے اتے۔ ڳئی ہے۔ آہدے شبری دے پھول 12، منصور رو کر پکارا، او شبلی تھا یار ہمارا، بیگانہ کیوں ہوا؟ آہدے ساری دے پتھر دی مار ہک پاسے، پر شبلی دے پھل دی الار ہک پاسے۔ فرمائے نے جیڑھا ڄاݨݨ والا ہے، او نہ منے تے ول تکلیف تھیندی ہے۔ اللہ فرمیندے، توں جو پچھدا کھڑیں ابراہیم سئیاں، اللہ سئیاں مردے کیویں جیویندی؟ قال اولم تؤمن، کیا توں کائنی منیندا؟ آہدے قال بلیٰ، میݙا ربا میں تاں منیندا، ولکن لیطمئن قلبی، قلب کوں اطمینان ݙیوݨ کیتے عرض کھڑا کریندا۔ سئیں جݙاں دشمن کوں اکھیندا، ربی الذی یحیی و یمیت، میݙا رب او ہے جیڑھا جیویندا وی ہے تے مریندا وی ہے۔ اللہ سئیاں، میں انہیں کوں کائنی آکھیا، جے نہ منیندا ہوواں ہا، ولا اتنی دشمنی وچ آکھاں ہا جو زندگی تاں توں ݙیندی، لیکن میݙا کریما، میکوں تاں اطمینان ہے، باقی زندگیاں ݙیندی توں رب رحمان ہے، لیکن دشمن بد زبان ہے۔ سئیں او میکوں طعنے ݙیندن، میکوں مہݨے ݙیندن، ول منت لا چا، میݙے طعنے مکوا چا، مردے جیوا چا، طعنے والیاں ڳالھیں تاں مکوا چا۔ اللہ سئیں فرمائے، اچھا، تیکوں ایہا مونجھ ہے، طعنے جھل جھل تے مونجھا تھیا کھڑی؟ ہاں میݙا اللہ، مونجھ تاں ایہا ہے۔ فرمائے نے کوئی فکر کائنی۔ قال فخذ اربعة من الطیر، چار پکھی چا پکڑ، انہیں کوں آپ دے مانوس چا کر، ول انہیں کوں کوہ چا، ڳچاں انج کر، دھڑ انج کر، انہیں دے پر انج کر، انہیں دے پیر انج کر، قیمہ کر ݙے، ٹکڑے ٹکڑے کر ݙے، رلا ݙے اوہو گوشت، ول کھنڈا ݙے پہاڑیں تے، تیݙا سݙ لاوݨ ہوسے، انہیں موئے ہوئیں دا، ٹکے بکے دا تیݙے سݙ تے آوݨ ہوسے۔ مسلمانو، اللہ سئیں قرآن وچ چار پکھیں دا ذکر تاں کیتے، لیکن ناں پکھیں دا کائنی ݙسیا جو کیڑھے پکھی ہن۔ یارو، جنہاں دا ناں کائنی ݙسیا، بھلا او تاں بجھارت آلی ڳالھ تھی ڳئی جو اللہ سئیں ݙسے ٻے تے پکڑوں ٻے۔ حضور فرمیندن، مونجھا نہ تھی، او جیڑھا کجھ نہ ملی قرآن وچ، آ ڳول میں محمد دے آستان وچ۔ سب کجھ میں محمد کنے موجود ہے، سوا نبی دے نعمت دا ملݨ بے سود ہے۔ جیڑھا نبی کوں کنڈ ݙے، قرآن کوں سر تے چاوے، سمجھی ازل دا مردود ہے۔ حضور فرمائے، قرآن تلوں نبی لبھدا، آ میں محمد تے تیکوں ݙساں۔ مسلمانو، اللہ سئیں قرآن وچ اجمالاً حکم ݙتے، واقیموا الصلاۃ، نماز پڑھو، لیکن اللہ سئیں ݙسیا کائنی جو رکعتاں چوکھیاں ہوون۔ قیام کیویں کرݨا ہے، رکوع کیویں کرݨا ہے، سجدہ کیویں ہے، التحیات کیویں ہے۔ اے جیڑھے آہدن جو سئیں بس صرف اساکوں قرآن دی ضرورت ہے، نعوذ باللہ، نبی دے فرمان دی ضرورت کائنی، اونکوں آکھ وے رل مرے، چلو ٻیا تاں جتھاں رہ ڳیا، قرآن دے وچوں نماز دیاں رکعتاں تاں ڳول ݙے۔ اے جیڑھی سبحانک اللہ پڑھدی، ایہا تاں ڳول ݙے۔ التحیات پڑھدی، ایہا تاں قرآن اچوں ڳول ݙے۔ اے چیزاں قرآن اچوں کائنا لبھسن، مٹھے محمد دے فرمان اچوں لبھ پوسن۔ فرمائے نے، نماز عبادت اللہ دی، پر عادت رسول اللہ دی۔ جے توڑی مدنی نماز پڑھ تے سکھائی کائنی، او تاݨی اٹکل نمازی کوں آئی کائنی۔ مسلمانو، عالم دا ݙساوݨ ٻیا ہوندے، عارف دا سمجھاوݨ ٻیا ہوندے۔ ہک بزرگ ٻیٹھے ہوون تے نوجوان جو انہیں کوں ملݨ آیا، آپ فرمائے نے، پتر نماز پڑھدے رہندو؟ ہاں میݙا سوہݨا، نماز پڑھدے رہندو۔ فرمائے نے، پڑھدے تاں ہیوے تے ݙیکھ تے پڑھی کرو۔ او حیران تھیا جو سئیں ݙیکھ تے کیویں؟ اے جیویں سجدے دا حکم ہے، جیویں قیام دا حکم ہے، جیویں رکوع دا حکم ہے، سارے تاں میں اونویں کرینداں، ݙیکھ تے کیویں؟ فرمائے نے، نہ نہ، ݙیکھ تے پڑھی۔ سئیں ݙیکھ تے کیویں، ول سمجھاؤ ہا۔ فرمائے نے، یار جیڑھے ویلے قیام وچ کھڑدیں، الف احمد دا بݨ کھڑا کر۔ فرمائے نے، نماز جیڑھی حضور دی صورت دا ناں ہے۔ جݙاں اللہ اکبر کر قیام وچ کھڑا ہوندیں، الف احمد دا بݨ کھڑدیں۔ جݙاں رکوع وچ گردن جھکا کھڑدیں، ہے والے رنگ چا کھڑدیں۔ جݙاں سجدے گردن نوا پمدیں، میم دی شکل بݨا پمدیں۔ جݙاں التحیات چ آ ٻہندیں، ول دال آلی شکل بݨا ٻہندیں۔ فرمائے نے، پہلے احمد دا نقشہ پکایا کر، بعد سجدہ رب کوں فرمایا۔ کیا مطلب ہے انہیں دا؟ مسلمانو، انہیں دے سمجھاوݨ دا طریقہ الگ۔ آپ فرمائے نے، الف احمد دا بݨ کھڑا کر۔ الف ہے جیڑھا بالکل سدھا ہوندے، ٹیڑھا کائنی ہوندا۔ آپاں جیں ویلے نیت کریندوں، کوئی ایں ڈڈھ ودھائی کھڑے تے ڳچی اکڑائی کھڑے، کوئی ایں تھیا کھڑے، کوئی ایں تھیا کھڑے۔ آپ فرمائے نے، نہ نہ، اے نماز پڑھدیں تاں اونویں پڑھ جیویں حضور دے ناں دا احمد دا الف سدھا ہے، قیام وچ سدھا کھڑا۔ جیں ویلے نیت کریندوں سئیں، کنے کوں ہتھ لا، ولا ایں کیتوسے، ولا ایں کر تے ایں کیتوسے، پر نماز پڑھݨ یا فوجی بݨݨ؟ طریقہ کیا ہے؟ اللہ اکبر کر تے سدھے تیݙے ہتھ دھنی دے تلے ٻدھیج ونڄن، میݙے آقا کریم دے رنگے ہوئے۔ ولا جیں ویلے رکوع وچ کھڑدوں، ولا ہے آڳے تاں کائن سے کھڑدے جو کوئی زیادہ جھکا پیا ہوندے تے کوئی گردن اتے تے ذری ہے کنی پیا کھڑے، لیکن فرمائے نے، نہ نہ، جیویں ہے ہوندے اتنی جھکیا کر، اتنی کمر تیݙی سدھی ہووے۔ اگر پاݨی دا پیالہ جو بھر رکھوں، او اچی جھکی جا جو نہ ہوسے، وٹیسے کائنا۔ فرمائے نے، وٹیجے نہ، کمر تیݙی سدھی ہووے۔ ولا جیں ویلے سجدے چ ویندوں، ولا ݙیہدے وے سہی جو کوئی کیویں ہتھ رکھی پیا ہوندے تے کئی ہتھیں دے اتے سجدہ ݙتی پئے، کوئی ایں نال ٹکاری پئے۔ فرمائے نے، نہ نہ، سدھے تیݙے ہتھ ہوون، ایرکاں تیݙیاں جدا ہوون، انہیں ستھلیں کنوں وی، تیݙے کنے کنوں وی سوہݨا سجدہ ݙے۔ التحیات جو ٻہندوں، ولا یا ݙوہائیں پیر پٹھے چا رکھیوسے، جو انہیں دا رخ قبلے والے پاسے ݙے نہیں ہوندا۔ جو سرکار فرمیندن، تیݙے انڳلیں دا جیڑھا رخ ہے، او قبلے والے پاسے ہووے، ݙاہیں انڳلیں دا۔ کوشش کر، ݙاہیں انڳلیں دے پیٹ لڳن، قبلے والے پاسے ݙے ہوون۔ جݙاں اساں ایں رکھیسوں، تے اساں ایں تاں کائن سے رکھیندے، ولا ایں چا رکھے۔ ولا جیں ویلے التحیات اچ ٻہندوں، حکم ہے، کھٻا پیر سما چا، ایندے اتے چڑھ ٻہہ، اے سڄا پیر جیڑھا اینکوں کھڑا کر، ایندے انڳلیں قبلے ݙے ہوون۔ لیکن اساں یا ݙوہائیں پچھی تے یا ݙوہائیں کھڑے کر تے قبلے والے پاسے ݙے انہاں دیاں انڳلیں دا رخ کر ٻہندوں۔ فرمائے نے، نہ نہ، جیویں حضور دے ناں دا نقشہ ہے، جیں ویلے اے ذہن وچ رکھیو، ولا اٹھݨ ٻہݨ چ غلطی نہ ہوسی، پورا نمازی بݨ ویسی۔ حضور کریم دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو اللہ سئیں قرآن وچ فرمائے نماز پڑھو، لیکن رکعتاں کائن سی ݙسیا، التحیات دا ٻہݨ کائن سی ݙسیا۔ اے سارا کجھ حضور دے فرمان نال پتہ لڳے۔ ولا اللہ سئیں فرمیندے، وآتوا الزکاۃ، فرمائے نے زکوٰۃ ݙیو۔ زکوٰۃ دا حکم تاں ݙتس، لیکن اے کائن سی ݙسیا جو کتنی زکوٰۃ ݙیو، کیا کنوں ݙیو تے کݙاں کنوں ݙیو۔ فرمائے نے جے تاݨی مدنی کریم دے بوہے تے گردن جھکاوݨی کائنی، بغیر نبی دے قرآن دی سمجھ آپاں کوں آوݨی کائنی۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، قرآن تاں سارا نور ہے، پر سمجھاوݨا مدینے والے حضور ہے۔ بغیر حضور دے قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن۔ چار پکھی پکڑ گھن، انہیں کوں کوہ چا، پہاڑیں تے کھنڈا ݙے۔ اللہ جݙاں کھنڈ ونڄن، فرمائنے، ثم ادعهن يأتينك سعيا، سݙ لاوݨ تیݙا ہوسے، ول موقع تے پڄاوݨ میݙا ہوسے۔ حضور کریم دے رنگے ہوئے ہن تاں جیندے پکھی، تے قرآن دے وچ ناں کائنی، نبی سئیں ݙسے۔ سئیں او کیڑھے ہن؟ فرمائنے، ہک ککڑ ہا، ہک کاں ہا، ہک ڳجھ ہئی، ہک مور ہا۔ فرمائنے، اے چار پکھی۔ اللہ فرمائے، کوہ تے کھنڈا، اے بھڄدے ہوسن تئیں کنے۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے جیندے پکھیں کوں اللہ سئیں فرمائے، مار تے ول پکار۔ اے جیڑھے آہدن نبی ولی کوں نہ سݙیا کر، نعوذ باللہ، او تاں ہݨ بس دنیا توں گزر ڳئن۔ اگر نبی ولی کوں سݙیو، توں تاں مشرک بݨ ویسیں، توں تاں کافر بݨ ویسیں۔ اوکوں آکھ اللہ جو آہدا ٻیٹھے نبی کوں جو انہیں پکھیں کوں مار تے ول ہنہیں کوں پکار۔ کیا اللہ نعوذ باللہ نبی کوں شرک پیا سکھیندا ہا یا توحید دا سبق ٻیٹھا ݙیندا ہا؟ میݙے آقا کریم دے رنگے ہوئے، اے ݙیکھ گھدا کرو جو او تاں اکھیندن جو نہ پکارو پرے کرو، لیکن توں کون تے میں کون؟ مدنی دا جگر گوشہ بالیقین اے۔ حضرت حسین دا پتر زین العابدین اے۔ جݙاں شام دے ملک وچ اٹھیں دا مہارا موڈھے تے رکھیندا ہا، پیدل دے پندھ کریندا ہا، او نبی سئیں کوں پرے کنوں ویندا سݙیندا ہا، یا رحمۃ للعالمین، أدرک لزین العابدین، محبوس أیدی الظالمین، فی الموکب والمزدحم۔ یارو، جیڑھی کربلا والی جنگ تھئی اے، او مدنی سئیں دے پردے پاوݨ توں بعد، روضے مبارک اچ جاوݨ توں بعد تھئی اے۔ لیکن اے سݙیندا کھڑے، آہدا کھڑے، رحمت سارے عالمین دی، مدد کر زین العابدین دی۔ سئیں قید کیتی ویندی اے پارٹی میکوں ظالمین دی۔ اگر او عقیدہ رکھیندا، مدنی نہیں آ سڳدا، ول کݙاں سݙیندا؟ سنیو، مبارک وے، اوندا عقیدہ آپاں آلا عقیدہ ہا۔ آہدے سݙ لاوݨ جݙاں انسان دا ہوندے، ول کرم کرݨ محبوب رحمان دا ہوندے۔ پر اے تاں ساݙے محبوب ہن۔ او جیڑھے لوگ اساں کوں یا رسول اللہ آکھݨ کنوں جھلیندن، پرے کنوں سݙݨ کنوں رکیندن، تے جنہیں دی بیعت پئے کریندن، اوہے پیر پرے کنوں ٻیٹھے سݙے۔ حضرت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ، آپ سئیں حضور کوں پرے کنوں سݙیے۔ تے کیویں سݙیے؟ کون حاجی امداد اللہ مہاجر مکی؟ اے جتنی دیوبندی ہن، مولانا اشرف علی تھانوی دا وی پیر ہے، قاسم نانوتوی دا وی پیر ہے، جنہیں دیوبندیاں دا ایرا رکھے، او ہوندا وی پیر ہے۔ ہنہیں کنوں اڳی تے کوئی دیوبند دا پتہ کوئی نہیں، لیکن اوہے روندے ٻیٹھن تے آہدے ٻیٹھن، اے رسول کبریا فریاد ہے، یا محمد مصطفیٰ فریاد ہے، سخت مشکل میں پھنسا ہوں میں آج کل، اے میرے مشکل کشا فریاد ہے۔ اے مسلمانو، جیڑھے پیر کوں بیعت کریندن، اوہے پیر ہوݨی یا رسول اللہ دے نعرے وی مریندے ٻیٹھن، نبی کوں مشکل کشا وی سݙیندے ٻیٹھن۔ اوئے توں تاں آہدیں جو یا رسول اللہ دے نعرے نہ مارو، پر تہاݙے کنوں وی نہ سݙو۔ مشکل کشا صرف ذات رب دی ہے، ٻیا کوئی مشکل کشا کائنی۔ تے جیں کوں ونڄ تے پیر بݨائی، او تاں مشکل کشا ٻیٹھا سݙے۔ او تاں یا رسول اللہ دے نعرے ٻیٹھا مریندے، یا محمد دے نعرے ٻیٹھا مریندے، پرے کنوں ٻیٹھا سݙیندے۔ جے اگر توں سچا ہیں، تاں ولا پیر کیوں ونڄ پکڑی جیندا عقیدہ ساݙے عقیدے آنگے ہے؟ یا تاں ولا آکھ جو نعوذ باللہ پیر ہی مشرک ہے۔ ولا جݙاں نعوذ باللہ ہوں مشرک آکھو، ولا توں کیویں مومن ہیں تے کیویں بیعت ونڄ تھئی؟ پر انہیں ڳالھیں کوں پتہ کائنی لڳدا جو فتویٰ لیندے تاں پیوں، اساݙا ایہو فتویٰ ویندا ہے۔ لیکن حضور دے رنجے ہوئے، اللہ فرمائے، ابراہیم، پہلے انہیں کوں مار، ول انہیں کوں پکار، تیݙا سݙ لاوݨ ہوسے، انہیں ٹکے پکیں دا تیݙے سݙ تے آوݨ ہوسے۔ آہدے میݙا ربا، میں تاں آکھیم دشمن ڈھیر تھی ڳن، تیݙی قدرت کوں نی منیندے، تیݙی طاقت کوں نی منیندے۔ توں سئیں اے مردے جیوا، ہنائیں کوں ݙکھا، میں تیکوں آہداں، توں میکوں ٻیٹھا۔ اللہ سئیں فرمائے، واعلم أن الله عزيز، دلوں ڄاݨ میں رب غالب ہاں۔ او جیڑھا کجھ میں خود کراں تے منا سڳداں، اگر اپݨے پیاریں کنوں کم کراواں، ول وی کر تے ݙکھا سڳداں۔ عزيز حكيم، اللہ سئیں فرمائے، میں غالب حکمت والا۔ فرمائے نے، ایں نہیں جو خود ونڄاں تے کم تھیوے، جے کہیں کوں پٹھاں تے کم نہ تھیوے۔ نہ، نہ، میکوں تاں مردے جیواوݨ دا سارا اختیار ہے۔ میݙی قدرت کنوں شیطان ہی نی کریندا انکار ہے۔ او وی منݨ کیتے تیار ہے، پر میکوں منن، میݙے پیاریں کوں نہ منن، ایجھیں دا سجدہ کراوݨ کݙاں میکوں درکار ہے۔ اللہ سئیں فرمائے، توں سݙ مار، ݙیکھاں جو موئے جیندے تھیندن یا کائنا۔ مسلمانو، جݙاں آپ پکھی پکڑیندن، کوہ تے پہاڑیں تے ونڄ کھنڈیندن، انہیں دا سݙ لاوݨ ہا، موقع تے ہوں ویلے اݙر تے آوݨ ہا۔ حضور سئیں دے رنجے ہوئے، اللہ سئیں فرمائے، میݙا خلیل آ، پکھیں کوں جیوا سڳداں تے بندیں کوں کائنا جیوا سڳداں۔ لوگ آہدن، میاں جیڑھا مر ڳیا، بس ختم تھی ڳیا۔ جݙاں قبریں سما تے آئیسے، ولا جو جھاتی پئوں ککھ کائنی ہوندا، بس ہک ݙو ہݙیاں ہوندین۔ اللہ سئیں فرمیندے، او ظالما، جݙاں کئی شے کائنا ہاویں، ہوں ویلے تاں تیکوں بݨا گھدا ہم، تے جݙاں بݨیا ہوئیں، بݨاوݨ اچ ول مشکل تھیسے۔ کئی شے وی ہووے سئیں، پہلے پہلے بݨاوݨ کیتے مشکل ہوندی ہے، اوندا تجربہ کرݨا ہوندے۔ اگر سپیکر خراب ہے تے مستری کنے پہلی دفعہ چا ونڄو، او سمجھسے، ݙیکھسے جو کتھوں خرابی ہے، کیویں بݨاوݨا ہے۔ لیکن جیں ویلے ہک واری بݨائی کھڑا ہووے، ݙوجھے واری جو ونڄو، ولا اونکوں پریشانی کائنا تھیسے، فوراً بݨا ݙیسے۔ اللہ سئیں فرمیندے، جݙاں کئی شے کائنا ہاوے، ہوں ݙیہاڑے بݨا گھدم، جݙاں ہݨ بݨے ہوئے وے، ول وی اٹھا گھنساں، ول وی بݨا گھنساں۔ پر مسلمانو، اللہ سئیں پرندے زندہ کر اطمینان تاں ݙیوا چھوڑے، لیکن اساں جو قصے سݨدوں، اساݙے کیتے کیا حکمت ہے؟ فرمائے، جو جو نبییں دا قصہ ہوندے، امت نبی دا وی حصہ ہوندے۔ حضور دے رنجے ہوئے، فرمائے نے، اللہ فرمیندے، اگر اے چار پکھی توں ہی ماریں چا، ولا تیکوں طاقت ݙیساں، توں ہی مردے جیوا سڳسیں۔ عقل آلیاں جیں ویلے سݨیا، کوئی ولا غلولی پیا چیندے، کوئی پستول پیا چیندے، کوئی تلوار پیا چیندے، کوئی بندوق اچ گٹا پیا پیندے، سئیں ہیں کاں کوں ماراں، ہیں ڳچھ کوں ماراں۔ حضرت بابا بلھے شاہ سئیں فرمیندن، کھڑ وے کھڑ، اٻاہلا نہ تھی۔ آپ فرمیندن، جیڑھا کجھ گھنݨا ہووی کلام اللہ کنوں، ونڄ پنی رسول اللہ کنوں۔ جیڑھا کجھ گھنݨا ہووی رسول اللہ کنوں، ونڄ پنی اللہ دے ولی اللہ کنوں۔ آپ فرمیندن، سٹ خنجر تیر کٹار نہ چا، رکھ گرز تے تلوار نہ چا، بݨ شیر شکار ہتھیار نہ چا، ہک گھٹ گھت لومڑ اندر انہیں کوں مار تے بھکاوݨ تیݙے ذمے، رب آہدے مردے تیں کنوں جیواوݨ میݙے ذمے۔ ہنسی ڳالھیں تاں سوہݨیاں، لیکن اے ککڑ میݙے اندر کیویں آ ڳئے؟ حضور دے رنگے ہوئے کامل فرمیندن، او ککڑ وی تیݙے اندر موجود ہے۔ سئیں او کیویں؟ فرمائے نے ککڑ دی عادت ہے، جیڑھے ویلے بلوغت پا کھڑدے، جݙاں مور بݨا کھڑدے، جݙاں ککڑی دے قرب وچ آ کھڑدے، ول ݙٹھا کر، نہ آئی سنڄݨیندے، نہ ڄئی سنڄݨیندے، نہ اپݨی نہ پرائی سنڄݨیندے، نہ بھیݨ نہ بھڄائی سنڄݨیندے۔ فرمائے نے جݙاں نفسانی خواہش، زنا والی مرض رل ویندی ہے، ایمان والی کھیتی جل ویندی ہے، رب دے غضب والی بھا ٻل ویندی ہے۔ فرمائے نے ہمت ݙکھاویں، بے غیرتی دی مرض کنوں، زنا والی مرض کنوں اپݨے آپ کوں بچاؤ۔ ہاں سئیں، اے ڳالھ تاں سمجھ آ ڳئی۔ سئیں، اے ڳجھ جیڑھی اے میݙے اندر کیویں آ ڳئی ہے؟ فرمائے نے ڳجھ دی اعلیٰ عادت ہے، او حرام تاں کھمدی، حلال کائنی کھمدی۔ ایویں نا سئیں؟ پر ڳجھ حرام کھمدی ہے، بندے تاں حرام کائنی کھمدے۔ ایویں نا میݙا سوہݨا، کیویں سئیں؟ اگر کہیں کوں آکھوں میں توں حرام خور ہیں، کیویں لڑݨ تے آ ویندے یا کائنا؟ تے لیکن ول ݙٹھا کر جو جیڑھے ویلے آبادی رہیندے، پاݨی اپݨا لیندے یا پائپ پیا سٹیندے۔ ݙٹھا کر جو یار باغ ٻئے دا تے دھوݨا ایہو ݙتی ویندے، بھلا جو آ تے صلاح کریندے سئیں، حافظ منیر صاحب دے باغ وچوں میں سئیں چوری پٹی آیاں، توں ہی کھا۔ بھلا کریڑ اپݨی ہے یا توں گھن اٹھ میکوں ہی ونڈ ݙے۔ کیویں میݙا سوہݨا؟ اے ول ݙٹھا کرو، بھاویں سارا خرچہ تیݙا حلال دا ہے، پاݨی تیݙا حرام دا ہے، ولا توں حلال خور کائنوی، حرام خور ہیں، ٻچے کوں حرام کھڑا کھویندیں۔ جݙاں حرام کھوایو، ولا کݙہیں تیݙی عزت نہ کریسن، کݙہیں تیݙی خدمت نہ کریسن۔ جے اگر خوش کرݨئی، مسلمانو، حضور فرمیندن، ڳجھ دی عادت ہے جو بھاویں چنڳا گوشت حلال صاف ستھرا رکھو، اے کائنا کھاوسے، لیکن جتھ ڈھونڈی ہووے، جتھاں ایندی چوہے پندی کائنی، چس ہوں امدی کائنی۔ فرمائے نے حرام دے لقمے کنوں اپݨے آپ کوں بچا، کہیں دے حق کھاوݨ کنوں اپݨے آپ کوں بچاویں۔ سئیں، اے ڳالھ چلو سمجھ آ ڳئی جو میں زنا والی مرض کنوں اللہ کنوں معافی منگداں، توبہ کرینداں، اللہ جے گناہ تھی ڳئے تاں معافی منگداں، جے گناہ نی تھئے بچا وداں، ول اڳی تے آہداں سئیاں پارا تے میکوں گناہیں کنوں بچاویں۔ جے اگر حلال خور ہیں، کݙہیں روپیہ حرام دا نوی رلایا، لکھ مبارک ہئی۔ تے جے اگر بھل چک کے کݙہیں پاݨی وی لا کھڑی تاں توبہ چا کر، اڳی تے اللہ اے کائنا کریساں۔ ہاں سئیں، تے کاں میݙے اندر کیویں آ ڳئے؟ فرمائے نے کاں دی عادت ہے، اے ظالم ہے، ظلم کرے۔ واہ سئیں واہ، ہے تاں ایویں کھمبے دی مٹھ، ایہو ظلم کریندے۔ فرمائے نے ݙٹھا کر، کاں دی عادت ہے، جیڑھے ویلے کوں لکھ زردے پلا کھواویں، لکھ گوشت دے منہ وچ پاویں، لکھ پروٹھے کھواویں، لیکن جݙاں یتیم ٻچہ ٹکر دا گرانہہ چیسے، ایہو ظالم زردے پلا بھریسے، ونڄ تے یتیم کوں نہ ہوندرا مریسے۔ پر میں نے خیال کریں، رب تیکوں مربع ݙیواوے۔ اگر غریب ہے کوئی، 10 مرلے ٻچے دے ٻلہاوݨ کیتے پیا گھندے، ولا ظلم نہ وساویں، اوندے اتے شوفا کر، اوندا دل نہ ݙکھاویں۔ اے ظلم ہے۔ بندہ یار کیجھی حالت ہے، آہدے میݙے ٻچے محفوظ ہوون، میݙی چار دیواری ہووے، تیکوں تاں مربع اللہ ݙتے، اوندے 10 مرلے ہی برداشت نوی تھیندے۔ جے اگر نوی تھیندے، ولا کاں ہئیں، ظالم ہئیں، ظلم والی عادت تیݙے وچ ہی ہے۔ ہاں سئیں، تے اے مور ہے جیڑھا، ہیندا کیا قصور ہے؟ فرمائے نے مور تاں نور ہے، لیکن ایندے مغز وچ غرور ہے۔ غرور میݙے رب کوں نامنظور ہے۔ تے یارو ابلیس ہے جیڑھا، بھاویں جتنی عبادت کریندا ہا، رب بلندیاں تے ویندا چڑھیندا ہا، لیکن جݙاں تکبر اپݨے دماغ اچ پا ٻیٹھا ہا، عرش والا رب جیڑھا جنت دے وچ ٻیٹھے تے تکبر کیتس، اللہ سئیں کڈھ چھوڑیس۔ تے جیڑھا ودا ہی تلے ہے تے تکبر۔